لیکن اے ڳالھ سوچ گھن، اگر تیݙی دعا دا صدقہ میں گناہگار دے منہ وچوں نکلے ہوئے جملے ہوون صحیح، ول ضد چھوڑ ݙے، حسد سٹ گھت، بغض بدن وچوں کڈھ ݙے، جتھاں نبی دا دین کھڑا وی رک ونڄ، بس۔ مر ونڄݨے کہیں شے نال نہیں چاہوں، بس ساریاں چیزاں تھی پئے۔ دین نبی کوں اپݨی ضرورت سمجھ۔ سبحان اللہ۔ نبی دے دین کوں اپݨی ضرورت سمجھ۔ سبحان اللہ۔ بھائی، ٹکر تاں کافر کوں ݙیندا پئے، اپݨے کرم نال، فضل۔ رزق اپݨے فضل نال ݙیندا پئے، یاد رکھائے۔ رزق ساݙی محنت نال نہیں پیا آندا، اوندے فضل تے کرم نال آندا پئے۔ او حضرت بابا بلھے شاہ رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ اپݨی گݙاں دے اتے چڑھ کریں تے سامان وی چائی ویندے ہن تے سفر تے ویندے پئے ہن۔ حضرت بلھے شاہ رحمۃ اللہ علیہ رستے وچ نماز the time تھی ڳئے، او گݙاں توں سامان لہا کے رکھے نے، نماز نیت کیتی نے۔ آپ نماز کھڑے پڑھدے ہن، ایݙوں جنگل دی جھاڑی وچوں نہر نکلے ہن، گݙاں تے حملہ کیتے نے۔ کجھ حصہ کھا ڳئے، گݙاں مار سٹ ڳئے۔ حضرت جاڳدے ٻیٹھو یا کائنا؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ توجہ ݙیوݨ مقصود ہے۔ حضرت نماز توں جیڑھے فارغ تھئن، سامان دی ڳنڈھڑی لاتھی ہے۔ سواری دی کیفیت ہے کہ کجھ حصہ سواری دا جنگل دے بگیاڑ کھا ڳئے، کجھ بچا پئے۔ او ول تیݙے میݙی طرح دے نہ ہن، او لوک تاں او ہن جیڑھے خدا دے انعام یافتہ ہن۔ انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ خدا دے انعام یافتہ لوک۔ انہیں نماز توں فراغت پا کریں تے ڳنڈھڑی سامان دی سر تے چا رکھی، وچ کوئی ستوں ہئی، پنڈ ہئی، پاݨی ہئی، کپڑے ہن، گندی ہئی، زاد راہ۔ چا تے ٹر پئے۔ ڳپلا پندھ دا کیتے نے، اڳوں ݙٹھے نے، آپ دی وستی دا ہک کراڑ اپݨی گݙاں تے چڑھ کریں تے آندا پئے، اپݨی منزل دو ویندا پئے۔ کراڑ دی دید پئی ہے بھئی، اے تے ساݙے وستی دے پیر ہن مسلمانیں دے، اے بلھے شاہ پاک ہن۔ یار، اے کیوں ودے ٹردے ہوسن؟ سامان وی سر تے، پیدل۔ کراڑ کوں حیا آیا، لہہ پیا سواری توں، ہتھ ٻدھوس، بھئی مہربانی کرو، میݙے طرفوں اے سواری قبول کرو۔ پیدل نہ ونڄو جیݙے ویندے پیو، میݙے طرفوں اے سواری قبول کر گھنو۔ حضرت بلھے شاہ علیہ الرحمہ نے اوندی سواری کوں قبول کر گھدا، سامان وی رکھیا، آپ وی ٻیٹھے۔ کراڑ ہݨ پیدل ویندا پئے، آپ سواری تے چڑھے ویندن۔ آسمان دو نگاہ کر تے اللہ دی بارگاہ وچ عرض کیتے نے، بے نیازا، گھندا آپ ہئیں ناں بگیاڑ دا، ݙیندا آپ ہئیں ناں کراڑ دا۔ میں تیݙی نماز پیا پڑھدا ہم تے جنگل دے نہریں کوں بھیڄے، میݙی گݙاں کھا ڳئن۔ ول نہریں دا ناں کیتے، گھدی تے آپ ہئی، سواری ݙتی وی آپ ہئی، گھدی وی آپ ہئی۔ ول میݙی سواری نہریں کنوں چا کھوائی، ول میکوں ول کراڑ دے ہتھوں چا ݙیوائی۔ اے گھنݨ وی تیݙا ہے تے ݙیوݨ وی تیݙا ہے۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، محمد مصطفیٰ۔ کوئی عقیدہ ہی پکا رکھ رب دی بارگاہ وچ۔ جنتی نعمتیں وچوں، جنتی خزانے وچوں ݙو خزانے ایہو جے ہن، جیڑھے خزانے اللہ بے نیاز نے جنت وچوں دنیا دی زندگی وچ اپݨے پیارے کوں ݙتے۔ ݙو خزانے جنت دے اللہ بے نیاز نے بہشت وچوں چوا تے دنیا دی زندگی وچ اپݨے محبوبیں کوں ݙتن۔ انہیں ݙو خزانے وچوں ہک خزانہ توکلت علی اللہ، اللہ دی ذات دا بھروسہ۔ لولھا لٻکا بندہ، دنیا دا پیاسی، شیطان دا یار، دنیا داریں دا قرب وچ رہݨ والا، او سہارا گھنسی کہیں گودے تے دیرے دا، او سہارا گھنسی کہیں ایم پی اے، ایم این اے دا، لیکن جس دی رت وچ عقیدت پکی ہوسی، اوندی توجہ مخلوق دو نہ ہوسی، خالق دی بارگاہ ہوسی۔ اور لوک یقین کامل نال رہسن۔ انتہائی خوددار تھی کے رہسن۔ ساݙے بزرگ فرمیندن کہ سب مقصور دیاں ڳالھیں ہن، آ وقت انسان تے پھردے۔ ایݙوں بخت اقبال دا ݙینہہ لہندے، اوݙوں ظلم دا شمس ابھردے۔ اوہو ویلا ہوندے پرکھݨ دا، کم ظرف تے ظرف نتردے۔ توڑے مردے مر پرسوز ونڄن، پر شینہہ نی دربھ کوں چردے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بشکے والے کولوں سکے ٹکریاں کھا کے، پسا کے کھا۔ درختیں دے پتر سوتر تے کھا، دربھ کپ کے کھا، کجھ نہیں تھیندا، زندگی دے جھٹ ہن گزار گھنسیں۔ لیکن کھاندے ویلے ݙیکھ سہی بھئی حلال ہے یا حرام ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سب کنوں بہت بڑی جائیداد جیڑھی جنت دے خزانے وچوں خدا اپݨے بندے کوں دنیا دی زندگی وچ ݙتی ہے، او ہے توکلت علی اللہ، اللہ دی ذات دا بس۔ باقی کئی بس، تساں سݨیا کئی دفعہ، پیران پیر دستگیر حضرت عبدالقادر جیلانی، یارہیں والے پیر، اچا سبحان اللہ۔ حضرت یارہیں والے پیر عبدالقادر جیلانی اللہ دی نماز پئے پڑھن، نفلی کھڑے پڑھن۔ اتوں دشمن جھڑ دی بدلی بݨ کے آئے، شیطان۔ شیطان جھڑ دی بدلی بݨ کے رہی تے آواز ݙتی ہے۔ اس نے کہ عبدالقادر، بس کر عبادت دی، میں تیݙا رب ٻولینداں، میں تیݙے اتے راضی ہاں۔ تے پھر اڳوں تیݙے میݙے ورگا بندہ تے کوئی نہ آئی۔ او نکی نکی ڳالھ کوں پچھے آپ دی طرف منسوب کرے۔ اساں ماݨک پور پچھلے سال ڳئے سے میلاد تے۔ نہیں، بہت رکھو۔ او سارے میرے کٹھے بیٹھے۔ اچا ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ ماݨک پور میلاد شریف تے ڳئے۔ ہک بابا ڳنڈھ ٻدھی ہویا ہوئے، غیر ملکی کرنسی، ہن کوں دھکے۔ ولا ساکوں آکھے بوسے ݙیو، چمو۔ کیوں؟ اس آکھے میکوں نبی پاک دیدار کروائے تے نندر اچ ݙے تے ڳئے، سویرے موچا سلامی رکھ۔ اساں اتھاں ہن، ہک میکوں فرض عظیم نو ہے، میری سوچ توں پاݨی تار آ ڳئے۔ میں آکھیا بھئی ظرف ہی کوئی چیز دا ناں ہے۔ سبحان اللہ۔ بھئی تیکوں نندر اچ اے ٻدھکے درہم دینار ݙے تے ڳئن۔ توں اے نہیں سوچیا کہ ہو سڳدے بھئی تیݙی وستی دا کئی بندہ کہیں ٻال کوں ݙتا ہووے تے دکانے والے نہ گھدے ہوون تے تیݙی سراندی سٹ ڳیا ہوون۔ توں سویرے اٹھی کریں تے پیسے کوں، انہیں درہمیں دیناریں کوں اہمیت پیا ݙیویں تے حضور دی ذات دا علم تاں پیا ݙیندیں بھئی حضور دا میکوں دیدار تھئے تے بارگاہ نبوی وچوں اے چیزاں ملین۔ میں کھل کریں تے گفتگو کیتی ہے۔ میں آکھیا اساں جیڑھا کجھ پڑھیے سے، اساں قرآن حدیث دی روشنائی نال اے ڄاݨدے ہیں جو پاک تے پلیت کٹھے نہیں رہ سڳدے۔ حتی یمیز الخبیث من الطیب۔ دین اور دنیا، تیݙی کیفیت ہے ظاہری دنیا دی زندگی دے وچ۔ صحیح معنی مال دا عشر توں نہ کڈھیں، زکوٰۃ توں نہ ݙیویں، ظاہری طور دے اتے نیاݨیاں تیݙی جائیداد کولوں محروم ہن۔ میں حیران ہاں کہ تیݙے اتے کیویں کرم کیتے تے زیارت کروا تے۔ سبحان اللہ۔ ایں وی تھی سڳدے بھئی بندہ بدنام زمانہ ہووے تے فجر کوں اٹھی